العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين والبزيشة. بسم الله الرحمن الرحيم. أحاديث الرشد من أبواب الدعوة. شرطا تاسو ته پته ده چې د امام ترمذي طریقه دا ده چې د هر کتاب په اخر کې متفرق ابواب وروړي. سوچو کې چې مانا کم بابونه پاتې شوي دي هغه اخر کې بیا ذکر کړي. شابه وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا ابو عامر قال حدثنا زهير بن محمد بن عبد الله بن محمد بن عقيل قال من بعد وهو النبي رضي الله عنه قال ابو بكر الصديق رضي الله عنه فبكى فقال قام رسول الله صلى الله عليه وسلم من اول المنبر ثم بكى فقال صلى الله عليه وسلم فان احدا لم يوضع بعد اليقين وهذا حديث حسن غريب من ازواج ابي بكر رضي الله عنه. وبه قال حدثنا حسين بن يزيد الكوفي ایمان مراد دے شابه. قال حدثنا ابو يحيى الحماني قال حدثنا عفان قال النبي صلى الله عليه وسلم عن ابي بكر الصديق رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ما صر من استغفر له بعده استغفار تعالی نه بخنه او وقتا دا مصر نه دی اثر دوام یې نه کوي. دوام هغه چې بخنه او نه غواړي ولو فعله في اليوم 70 مره او یا کرته تفسیر مراد دی. ډیر کله چې ګناه او معافي غواړي د دې مقصد تعالی په ګناه ترغیب نه دی. دا تاسو لپاره د دې ترغیب درته چې مایوسی ما کاوه. انه لا يأس من رحمة الله من روح الله الا القوم الكافرون. ما يصيب لك لا تقنطوا من رحمة الله ان الله يغفر الذنوب جميعا. لا مطلب دي شابه. وهذا حديث غريب انما يعرف من حديث ابي نصيب وليس اسناده في القبيل. وبه قال حدثنا يحيى بن موسى وسفيان وكيل المعنى واحد قال حدثنا يزيد بن هارون قال اخبرنا اسبه بن زيد قال حدثنا ابو العلاء عن ابي امامه رضي الله عنه قال لبس عمر بن الخطاب ثوبا جديدا وقال الحمد لله الذي كساني ما اواري لي عورتي وتجمل به في حياتي. حاصل كم شابه. رسول الله صلى الله عليه وسلم يقول من لبس ثوبا جديدا وقال الحمد لله الذي كساني ما اواري لي عورتي وتجمل به في حياتي ثم عمل الثوب الذي يحرم وتسكم کنم دی ته وای دی جالب ته وای چې بچا تړي لاس کې دي الله په جواب د الله په پرده کې د الله په حفظ کې د الله په قرب کې صفات بلا کیف دی. وفي حفظ الله وفي ذكر الله حي وميت على حديث غريب نقل رواه يحيى بن ايوب عن عبيد الله بن زهر علي بن يزيد عن القاسم عن ابي امامه رضي الله عنه. وبه قال حدثنا احمد بن حسن قال حدثنا عبد الله بن نافع سئل قراءة علي حماد بن ابي حميد قراءة زيد كتاب شاگرد قراءة کړی دی. عن زيد بن اسلم عن ابي عمر بن الخطاب رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم عذب من قبل نجد فغنموا غنائم كثيرة وزرعوا رجعنا فقال فقال رجل ممن لم يقل ما راينا بعد نزرع رجعة ولا ازرع غنيمة من هذا البعد فقال النبي صلى الله عليه وسلم الا ادلكم على قوم ازرع غنيمة وازرع رجعة قوم شهدوا صلاة الصبح ثم جلسوا يذكرون الله حتى طلعت الشمس فاولئك یا شل منټه تر کمانده نه پس خدا نیمه غنټه بیزار نو سر واپس شو افضل دی په غنیمت کې ولی د حج او عمره ثواب یې وکړو. شابه هذا حديث قريب لا نعرفه الا من الزوج وحماد بن ابي حبيب ومحمد بن ابي حبيب وابراهيم الانصاري المدني وزهير في الحديث. وبه قال حدثنا سفيان وكيع قال حدثنا ابي سفيان عن عاصم بن عبيد الله عن سالم بن ابي عمر رضي الله عنهما انه استاذن النبي صلى الله عليه وسلم في عمرته فقال يا اخي اشركنا في دعائك دعا کې شریک کا ولا تنسنا ممیروا کله دې نړۍ خبره معلومیږي یو خدای چې عمره له سړی دی یا حج د طلب د دعا ته کول شي بل هغه د دعا د قبولیت هم دی. وشو او دریم سری یو کشر ته او خیله په ضرور ګوډه زمینه ده او څلورم مسله افضل د مبذول نه دعا وختل حضور پاک عمر نه وړ او پینځم څه دبل نه دعا وختل. دا بعد خلکو ته ماته دعا کوو نو هغه په بدل کړي نه دعا د غایب د پاره قبليږي ورپسې شاه. هذا حديث حسن وصحيح. وبه قال حدثنا عبد الله بن مشوشا مسائل. وبه قال حدثنا عبد الله بن الرحمن قال اخبرنا يحيى بن حسان قال اخبرنا ابو معاويه بن عبد الرحمن بن اسحاق عن سيار بن ابي وائل
علي رضي الله عنه أنه كاتبا جاءه فقال إني خرجت عن كتابتي فأعني فقال له علي ومن كتابات علمني رسول الله صلى الله عليه وسلم لو كان عليك مثل جبل صير دينا نداه مطلب ہے الاخلاص کی جبل سیر ہم نے اور جبل صبر ہم نے دعا میں لکھا والپسے شاہ قال اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك عن پھر زبردست مجرد دے قرض دفع اللهم اكفني کافی شمال رب حلال استاد حرامنا یعنی حرامنا میں اس تناغی بدے حلال را کوا وما غنی کا فضل پر عمل سوا کہ جاتا محتاج نہیں ہے چاہتا محتاج نہیں تو جی محتاج سڑینی مقبل مالی بھی کہنا نتعرض زبردست شابه هذا حديث حسن غريب وبه قال حدثنا محمد وثنى قال حدثنا محمد وجعفر قال اخبرنا شعبة عن قرة عن الله اذا جابر مرګ نه کېږي دا ماذا مسواه يقول اللهم اني اعوذ بك من الهم والحزن يا والحزن بلش واعوذ بك من العجل والكسل واعوذ بك من البخل والجبن واعوذ بك من غلبة الدين وقهر الرجال اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك عمن سواك. دا دوڑا یو دے کوي دا یاد کې دا جامع دعا ده او بالکل د قرضونه بخلاص کې اس مشکل بدل دني د دې باندې یو عمل کوي او یو صورت واقع ما خامه وای بدلان له وظیفه کې ازواج وفقر او واقع ان شاء الله درځي د مخلوق نه مستغنی ان شاء الله العزیز دا بالکل ځان سره مستقل ساته پریشانے بہت کی انما اشکو حزنی کرے بسی وحزنی الاللہ انما اشکو بسی وحزنی الاللہ دعوائے او دابل وعلامات تصفون کم یود واللہ المستعان وعلامات تصفون دعوائے ان شاء الله پریشانی وختمی کی ورسران والبس اشارہ عن علي رضي الله عنه قال كنت شاكيا وقال بي رسول الله صلى الله عليه وسلم ويقول الله وان كان اجلي فلقد رباني وان كان متاخرا فارفقني وان كان بلاء فصدقني فقال رسول الله صلى الله عليه وسلم حاضر تمام کا دم سمانا کوڑے خپل تیرا زبردست دعانا دم دالي الى ارض الدنيا اخرت جند دنیا نه بهتر شي از کدن سان شي قبر د خوشالو شي د خپل ته وي چې ما رستو د زندگی د دنیا نه دا چې په دنیا د نعمتونو باندې او خلاص کاری او غلطه بهتر ښکاري او کوم متأخري نو فرفاني ورته وکړه اجل رستو د بیا بیماری درد لري کا فاهم سوا او ان کان بلاء او کدا ستا ازمایشي مال په زور راکې ازمایشي مال په ګناه راځي زمان معلومات کے کہ دے فریاد کئی او کدے صبر کئی نو فصبر بھی وما صبر ہوگا یعنی تمہارا صبر توفیق راکا کیا بس مولانا فقال رسول الله صلى الله عليه وسلم كيف كلما رفعنا عليه ما قال برجله لقنا محبتنا وجنا بدا سمایا اللهم عافيه واشفيه دعا انت ہوتا او خیال دراغه شوبه وای کم ځای کې شک دی چې عافیه ویلې او اشفی وجه ځان ته مې زو په مشته کې ته وځي بیماری مې ختم شو باقي بیا ته بیمار نشو ما هذا حديث حسن وصحيح وبه قال حدثنا سفيان وكيع قال حدثنا يحيى عن اسرائيل عن ابي زرع حارث بن علي رضي الله عنه قال كان النبي صلى الله عليه وسلم اذا عاد مريضا قال اضرب الباس رب الناس واشفي انت الشافي لا شفاء الا شفاء وشفاء لا يغادر لا شفاء لا شفاء مرض نبريدي شباب هذا حديث حسن وبه قال حدثنا احمد بن مني قال حدثنا يزيد بن هارون قال حدثنا حماد بن سلمة عن هشام بن عمرو البزاري عن الرحمن بن الحارث بن هشام بن علي بن ابي طالب رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم كان يقول في وتره اللهم اني اعوذ بك من الدعاء القنوت كما توي ولا من دليل اذا كم ذكر يقول في وتره يا قنات في وتره يا كان يقنط في وتره تقول ما دليل وتر ټول کال کې دي نو ټول کال کې شو شابه اللهم اني اعوذ بك من سلطان انا معصور پکې ویل شي رضا وي قبل دا خبر اختلاف او اولاد بغیر اولاد کې دي نو اللهم انا نستعينك ولي اولادنا اخذ قران شریف سورتونه دا پیګه دا قران شریف سورتونه نو منسوخ الحكم منسوخ التلاوت دي او حکم باقي باندې دي نو په دې نسبت ولې یې شو کنه دا وایي خفيف په نسبت موږ هغه ترغیب ورکړه دا ورته دا سو ته ویل کېږي ترجمه ورکړو او دا په خپل باب کې راځي چې په کې منېګا شابه واعوذ بك من عقوبتك واعوذ بك من كلام سيدنا علي انك ما
الله عنه يعلم بني على هؤلاء الكلمات كما يعلم المسلم الغلمان. مبلغ كسب جارتا خط خير نو خط يوازني نرسدنا علمان ما شومان ترى خلق غير اخوالي كي ذكر تشبيه ورقا ما شوم سره استاد غير اخوالي كي تجي ورتوي تقصر المبالغه وخواري سره لا تقول لها. ويقول ان رسول الله صلى الله عليه وسلم كان يعوذ به النبي صلى الله عليه وسلم اني اعوذ بك من الجبن واعوذ بك من البخل واعوذ بك من اثر العمر واعوذ بك من الدنيا وعذاب القبر. قال عبد الله يا موسى فلم الدنيا سره فتنه ولا قولا سبب تبقى الدنيا خير او بعد الشر دي كما الدنيا سبب عذاب او مصيبت تكون سبب ونقردي. يصل بهذا الحديث يقول عمرو بن عمر رضي الله عنه ويقول البيني ويضرب بهذا الحديث حسن صحيح من هذا الوجه. ومن عمرو بن ميمون او بيسري عن عمر تكشف او مخي سري عمرو بن ميمون سعدنا نقل كبير شابه. وبه قال حدثنا احمد بن الحسن قال حدثنا زهير بن فرج قال اخبرني عبد الله بن وهب عن عبد الحارث انه اخبره عن سعيد بن ابي هلال خزيمه عن عائشه بنت سعد بن ابي وقاص عن ابيها رضي الله عنه انه دخل مع رسول الله صلى الله عليه وسلم على امراه وبين يديها نواه وقال حشرت فقال لا اخبرك بما هو ينزل عليك من وتعالى قريب على ذلك خطأ جزء كلها نقول لك كذا وتعصان شيء وقيمة شابه. من هذا وقول سبحان الله يعلم خلق بالسماء من السماء وسبحان الله يعلم خلق في الأرض وسبحان الله يعلم ما بين ذلك وسبحان الله يعلم ما هو خالق والله أكبر من ذلك والحمد لله من ذلك ولا حول ولا قوة إلا بالله من ذلك. هذا حديث حسن قريب من حديث سعد رضي الله عنه. وبه قال حدثنا سفيان وبه قال حدثنا عبد الله بن جبير وزيد بن حباب عن موسى بن عبيدة عن محمد بن ثابت عن أبي حكيم قال الزبير عن الزبير بن العوام رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم ما من صباح يصبح العبد الا ملائكه ينادي سبح الملك من دعواس كي كتب لهم أورد فرشتي وقال البيغمبر فجبر ورسل كان الملك القدوس قدوس مقدس دلار عين الله كده نصور دوايا يا قدوس روايا يا أسبح الملك القدوس أرسل لك توسكا وقلا أو يا روايات كرادي بسبوح قدوس رب الملائكة والروح. هو سبوح معناتها مبالغة هذا بالتسبيح كي قدوس تقريبا ألفاظ مترادف دي رب الملائكة والروح جبريل مراد التخصيص بعد التعميم شبه. هذا حديث غريب. وبه قال حدثنا احمد بن الحسن قال اخبرنا سليمان بن الرحمن الدمشقي قال اخبرنا الوليد بن مسلم قال حدثنا ابن جرير عن ابن ابي رباح عن عكرمه مولى ابن عباس عن ابن عباس رضي الله عنهما وعنه انه قال بينما نحن عند رسول الله صلى الله عليه وسلم كان حضور الفاتحه هذا علي رضي الله عنه فقال بيبي انه من امور كامل من القران بلا تبديل تفلتنا كهاني يرشو وتخديدا تفلتت ضابة كده سابيو تختنا كهاني تم تريد ناقل لنه تقبل يفتح موجي وباسي ناقهاني أنا يرشو قرآن من صدري من قلبي فما أجد لنه نمني يعني ما أجد نفسي إذا قادر شرم القرآن القرآن ما يرشو فتولى إليه حافظ القرآن يرشو فقال له رسول الله صلى الله عليه وسلم يا أبا الحسن أفلا أعلمك كلمات ينفعك الله بهن وينفع بهن من علمته تاكل خاصة شاتريه على الفعل والكيل ويثبت ولا بكلك ما تعلمت في صدرك قرآن تتخيلش. قال أجل ولنا يا رسول الله فعلمني. قال إذا كان إشبال جميش يقول الجميل في فضيلة عليك فإن استطعت أن تقوم في ثلث الليل الآخر وذلك خليل لا ساعات مشهود دي مشهود سر فرشتي حاضري مشهود لم حاضري تدور سيدنا دعاء عليك مستجاب الله وادونا في درجة الشبكة. وقد قال أخي يعقوب لما روح بغنبر يعقوب بخبر بجوة بيلو سوف أستغفر لكم ربي ديواني بيلو يقول حتى تأتي إشبال جميلة شيء وخير أشبالاش سوف تكوي نقول الجميش فمبارك شوف نور شبوكي أو خير أشبال أو قد أخذتم في وسطها أو قد أخذتم في أولها وصلي 4 ركعات نقول الجميش أو أخيري أو كني أسكني أول سرور ركعتها تقرأ في الركعة الأولى بفاتحة الكتاب وسورة ياسين أو بركات الثاني كفاتحة الكتاب حامي الدخان أو بدري كفاتحة الكتاب الإبراهيم من تنزيل سجدة سرور كفاتحة الكتاب وتبارك الذي المفصل المفصلات الحكم دي سرور سورة هذه حكمة بعد الله أو رسول خبردار. فإذا فرغت من التشهد فارش فاحمد الله وأحلى الله حمد وآيات
واحسن الثناء على الله وصل علي واحسن كل درود وايا ثم على الاوقات وعلى سائر النبيين واستغفر للمؤمنين والمؤمنات ولاخوانك الذين سبقوك بالايمان. أضبيك فقط لا نصدق مانجنا بس. ثم قل في آخر ذلك اللهم ارحمني وما رحمك فقد ما نسيت أبدا. لا رحمك قد تجسم نفسي وتغدرت بعد مبزيرين. لا رحمك في قنانا يوساتا فارقيتني فلما ظلني قوت مايكا وارحمني وما رحمك الذي خبرنا فينا يوساتا وارحمني وعوزني فكيد لك وجنوبني أن أتكلم بتكلم سر حاصل كما لا يعني كفاية الناس. التكلم سجد عملت قصدنا كما غير اختياري في الإنسان نخلص سيجي وارزقني ما يرضيك حسن نظر فيما يرضيك عبادات. نظر نظر دستور كل نظر من جودة نظر من عبادات وخشالة فيما يرضيك عني. اللهم بديع ونادى يا بديع محدود يا بديع السماوات والارض الجلال والاكرام والعزه او خاوند غلبه عزت تبينك غلبه عزيز التي غلبه لا ترام كذا اغا دامسو قصد شيكولي لا حصول ممكن له رام يروم روما قصد تبينك لا ترام كذا قصد شيكولي يعني حصول ويبقيد لأغيب تمنام زوم نشيكولي استعدونا غلبنا. أسألك يا الله يا رحمن يا بجلالك استعب عظمت ونور وجهك أن تلزم قلبي حفظ كتابك كما علمتني ما كده قولي ولا تبيع آياتك وارزقني أن أتوب على الأمر الذي يرضيك عني فسي طريقة دريان أطباق وترتيل سري والعلماء هذا السلام. اللهم بديع السماوات والأرض الجلال والإكرام والعزة التي لا ترام غلبة جلالهم قصد شكولي أغيث سوق رسيدين شستدوم لنا غلبي خامندي. أسألك يا الله يا رحمن بجلالك ونور وجهك أن تنور بكتابك وسورك روحانك شنظر में بخشتخ شكي او د بسور نه ظاهري بسور دي چیرې ودا ګورم او د دل نظر دي وان كنت قبيل لساني وان تفرد بجبهي عن قلبي جدل وتقولاوي تاكي كم تلاوتنا وسعت قلبي وان تشرح به صدري سلم وتقولاوها چیرې محمود شوقي وان تصل به بدين بنانا فانه لا يعينني على حد غيره ولا يؤتيه الا انت ولا حول ولا قوه الا بالله. لا حول عن المعصيه عن الشيطان عن المضرات ولا قوه على الطاعات والعبادات والحفظ والقران الا بالله العلي العظيم. يا بل تنطبع ذلك ثلاث جمل دري جمل يا بنتي هو وجاب قبول بشي باذن الله بتوفيق الله والذي بعثني بالحق خطاب نشيد مؤمنا شرطا تجاوز بونكي ما أتى يعني خام بقلبي تجاوز تاجراني خط تيرودي نتيرودي بدنا خام به كركي فقال ابن عباس والله ما لبث علي خمسا درنت وما لبث علي الا خمسا لكن او سبعا حتى جاء رأي ابن عباس درنت ابنك علم فما لبث علي الا خمسا في ذروة يقول حتى جاء راغب كنت في مثل ذلك فقال يا رسول الله إني كنت فيما خلا إذا أنه لا أحافظ إلا لا يحافظ 4 كلمات رحمه في نظام نشوي هذا ولي مگر سلوك كلمات سلوك آياتنا تمرد يدعم يا دول فإذا قرأتهن على نفسي يا ولا يريد اشتاق القرآن يركض ولا نبي يريد وأنا أتعلم اليوم 40 آية أو نحوها ثم يا دوم فإذا قرأت على نفسي أو جزان العلماء على نفسي أي مع نفسي زان وكأنما كتاب الله بين عيني لا تدرك كده مصحفنا تلاوته يحقق بينكم ولقد كنت أسمع الحديث ما بستا حديث وريدل فإذا رددته كلام من دور كو نتفرد لي إلى وأنا لي أسمع الحديث فإذا تحدثت بها إذا أنسى بسوجكما لم أخرج منها حرفا يو حرف نكميجي فقال له رسول عند مؤمن علي مؤمن زمان خبره يقين دي كل دي سرق إيمان ويقين ضروري دي ورب الكعبة أبو يا أنت مؤمن ورب الكعبة يا أبا الحسن زمان خبره دي أمنا يقين دي بي نتارين زبردست مجرب دي وربسي شمولانا هذا حديث حسن غريب لا نعرفه إلا من حديث الوليد بن مسلم وأبي قال حدثنا بشر بن عبد الله البصري قال حدثنا وصحابة فريدا قربان أدب دارو سر فريد ضروري دي دارو سر فريد ضروري دي چتر دا بلڈ پریشر بولے اپنے فريد لگے سے پیدا تو شوگر بولے اپنے پاگوں سے پیدا
نو پرهیز ضروری دی چې کوم سيزونه حافظه له تاوان ورکړي چې معاصي او ګناه ده دا غیر رمضان ساته شافعي ته نه وای شکاوت الى وكيع سوء حفظي فاوصاني الى ترك المعاصي فان العلم نور من اله ونور الله لا يلقى لعاصي نو د پرهیز به سره کې دا ضرور دی سترګو کې بدارو مچه او پرهیز به کې نور ته باندې دیږي سترګو کې باقي ونیسي په حضور خرابي دا مثال دی ورپسې اشاره قال حدثنا حباب بن وهب بن اسرائيل عن ابي اسحاق عن الله حجر عبد الله رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم طلب الله من فضله فان الله يحب ان يسر وافضل العباد انتظار الفرج اكثر وحباب بدا سوچ کے ان شاء الله ان مع العسر يسرا ان مع العسر يسرا نو چې دا انتظار کو چې خدای په یسر راولي کوي دا تکلیفونه دا خدای الله طرفنا آزمائش ده چې الله ته رجوع کوم کنه او دې سره ګناه ورجيږي دې سره مرتبه بلنديږي په دې سوچ کې هر آزمائش باندې الله تقدس وکړي دا خیر ده آزمائش ته د الله ته رجوع کوم په دې نه مو الله ته نه جاړه او دویم دا چې څنګه دې اذا اشتدت بك البلوى ففكر في الم نشا فان العسر بين يسرين اذا فكرت فافرح نقول عليك يسر معاد سائلية النكرة ثاني غير أولاد وعسر معاد سائلية معرفة والعسر ما غيره ندعتا خلق كوا وانتظار دفرج دكوشانگه ان شاء الله الله فما مهربان دے الله رحم قبول کرے بلے انسان پیدا نہ کر مال ایمان لانا دے طالب نہ کر دے حدیث تک نہ مال بچی لانا کر مال خپل جو لانا کر نو په ما ته مهربان دي که خیری نو دا تکلیف د دې مقصد لپاره چې ګناه ورته مرتبه به بلند شي او دا تکلیف کړي نو دا سره لپاره دي چې الله ته رجوع وکما لربه ان شاء الله دا وای ان شاء الله نو الله به مصیبت بدل لري کوي او سوال به کوي چې یا الله د مصیبت نه وساته ولې مونږ هغه نه یو مونږ هغه اخواني حضرت ایوب علیه السلام شپږ دې کاله بیمار او غریب نو څومره کوم دې دي یا اغلوی خلقو نو اغوی یقین دل محکم مضبوط و هم معمولی سبیر دمی شوڑنگی ورپس اشار هكذا روى حماد بن وهب بن هذا الحديث وحماد بن وهب بن ليس بالحافظ وروى ابو نعيم من هذا الحديث عن اسرائيل عن حكيم بن جبير رجل عن النبي صلى الله عليه وسلم وحديث ابن نعيم اشبه بان يكون صحابا وبه قال حدثنا احمد بن غني قال حدثنا ابو معاويه قال حدثنا عاصم بن حران بن عزيز رضي الله عنه قال كان النبي صلى الله عليه وسلم يقول اللهم اني اعوذ بك من الكسل والعجز والبخل وبه وروى النبي صلى الله عليه وسلم انه كان يتعوذ من الحر وعذاب القبر وهذا حديث حسن صحيح وبه قال حدثنا عبد الله بن عبد الرحمن قال اخبرنا محمد بن لكي لا يعلم بعد علم شيئا شبه عن ابي عن منحور بن جبير بن عبيد بن عباده بن صامت رضي الله عنه حدثه ان رسول الله صلى الله عليه وسلم قال ما على الارض مسلم يدعو الله تعالى بدعوه الا اتاه الله اياه وصرف عنه من السوء مثل ما قال كتب مما من او قد يعطي رحمه قال رجل من القوم اذا تكتب يا مو فوائد ان دعاء نقدر يجنيكو مصبريرا كو ولي لك شاء على شيء مخدراكي يا عاجلا يا مؤجلا او یا زه ګناه په خدای لري کې څو ګناه یا په مصیبت په خدای لري کې یا به آخرت ته خدای ساتي ویني مې کنه یا ومل شي درکې یا عاجلا یا عاجلا او یا بسوکی مصیبت په لري هغه ته باندې یا ګناه په لري یا دا نه بهتر شي بدل کې او یا به آخرت ته ساتي یو ځل کې زما بیان وکړي عجیبات اخوانه خبر یو مولوی سے زمانہ ماں کے بیان چې تاسو خشته تقریر یو کو چې روز پسته ناس دې خدای تاسو علم کومه راځي یا خدای تاسو علم کومه راځي هغه بیان شروع د تاسو په خطبه ویلو کې دراله او له خپل بیان د خپل احادیث په مسله په میانس کې او ډېر ښه تسلسل سره لګیو اور مزیدار طریقے سره فصاحت سره لګیو نو ما وی خدای تاسو دلته مدرسو هغه ورته د وړي دوري کتابونه یو کتاب د وړي دوري را سره ما په خیال بشکاتا نو د فنون کتاب هغه درام
هغه تقریب خلاص کړ زه ورته پاسې د مې هر څوک چې دی په خپل نه جوان هغه ما ته کېناست او زما لاسونه یې ټول کړل او ما ته وایي شیخ صاحب زه خو ډېر په ارمان وم چې زه به تا سره سبا که خیر ملاقات کوم او ډېر راغلم ما یې تاسو سره کوم ځای وي زه خو ستا شاګرد یم چلیابي مې درسره ویلې ده نو مې بیا کوم ځای کې یاره بس بیا مې بس دا پنځمې درجې څلورمې کتابونه مې بیا مې نور کتابونه نه پاتې نه مې دي ویلي اوس دې دا خبرې کې ما نه خولې وي خدای دا دوا مې قبوله نه کړي نو لکه چې خدای دوا دې وکړو منت بالا په پایان مې بر منت بالا په پایان سره پنځمه درجه نه ده ویلې خدای تاسو په مصیبت وړې خدای دوا قبوله نه کړي خدای دوا قبوله نه کړي خدای دوا قبوله نه کړي بیا دا نه خو ما ته شاګرد پاتې شوی الحاصل خلاصه د کلام د الله چې بعد ما مستقل کې و دعا راشي او ته وایي چې بندا هغه به ته به نه کوي الله توفیق دی په مناسب دي کار الله نه قبل الله علم محیط لري کنه مخکې رستو تمخکې دا الله تعالى حديث حكم غريب صحيح من هذا الوجه وكتابان وعبد الرحمن بن ثابت كتابان ما به الشامي وبه قال حدثنا سفيان وكيع حدثنا هغه خدای ما لري ما باندې حضرت خضر پیش کې جماعت المات ده څنګه هغه حضرت خضر په پیش شوی څنګه وی بس ما ته دا وکړه چې ما خدای ایماندار دې خضر بلا څه وکړه په دې بازار کې وګرځاو یو ایماندار سړی سي نو زه به سبا شپې راځم بیا نو ما ته وایي چې ته په شان دی کا زه به وکړم الله نه هغه شان دی په دې خوشاله شو دې د درګرانو بازار درګران مالداري زردي الدلات ګورما چې کوم درګر مالداري نوم یې ځکه حضرت خالد د واقعیت تم دوا بلاتو یو ځل کوم چې د دنیا خلک کرامات وګړو سره د څوک اخلي او څوک خاصي د دنیا سره دې سپین دي په دې نفس اخره کې غلا ولغی وسره کې نفس من مسالې مثال نه هو تاسو یو په خبره کومه پیدا سمات یو مسله په حضرت خالد نو ماته دا وایي نو ته مې ولیدې چې دنیا په تا نه ماته خپل نوم پته وکړې چې ستا نوم زه واخلم اخر مې دوستانه شي تا په شان کاروبار کوم شي هغه خدای ته وګوره ما به ته یاد نه وی ولې وی بس ما مې یادوي نه ما پېکه که ته نوم نښې پکې نه زده کوم خو خلک خپله ده خو زما په حفیظ ده وی زما ښځه به ناجوړه ډېره ناجوړه ما مې ډېر ښځه مې ټوله ناجوړه نو چې ناجوړه وم ډاکټر وایي چې دا بس مري نو زه ورغلم ما ښځې ته وایي چې ښځې ډېر محبت مې ورسره چې ته خو مرې وایي ما ته سړو سي اعتبار که ته مړه شوې برابرې کړي سړو سي اعتبار ته څه خفه کېږي خو که ته مړه شوم ما به تختې وبلي وکړي چې برابرې کړي چې ما چې دا مې وعده ده خدای سره چې ستا نه بلکې بله ښځه بیا به سړو اعتبار نه شته بیا پاڅېدم او حکیم له لاړم ځان نه مې انداز محسوسه پرې او هغه مې ځان مې علاج وکړ او هغه انداز محسوسه مې وروړو ښځې ته مې مخکې کېږم چې ها دا شی خلاص اوس به څه کوې که ته مړه شوې تا نه پس خو بله ښځه خلاصه کړې اوس د یقین راغی بله ښځه سره نو ته مې خوښ یې بې قسمت ته ګوره خدای جوړه خدای جوړه او زما شپېلې ده بېغمه شو اوس څه دي اوس دا چې ته څومره نوکران کېنې ټولو سره زما ښځه بدفیلي کوي او دا واړه چیرې دا ټول د زنا نه پیدا دي دا زما خپل بچي نه دي زه غږ نه شم کولی صرف د مال څوکیدار یم او که ما ته وي غږ دی که وجنم نو یو څه خیره که ما ورته ښیم که ما ورته ښیم شپېلې نه به خلاص کېږي نو ګوره بعضې وخت کې تا ته دا ښه ښکاري چې دا سړی خو ډېر ښه دی خدای ما داسې که داسې ونه ویل اندرون حال نه ته څه خبر دی وایي چې په خبر یو سړي ښځې ته رجنګ کړی او بل ته خبر و مړی وایي څنګه یې په سپټ پټ کړی ښه دی ورته وایي ګوره څوک الوایي او څوک نه وایي کله کښېنه وایي دا نه به راته معلوم دي خو څوک الوایي او څوک نه وایي نو حاصل د کلام دا دی چې بعضې وخت کې به یو شي د عسى ان تحبوا شیئا وهو خیر لكم او عسى ان تکرهوا شیئا وهو خیر لكم دا اوس ورپسې ان شاء الله وبه قال حدثنا سفيان وكيع قال حدثنا دا دې وی پرې مخکې ده
عن سعد بن عبيدة قال حدثني البراء رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال إذا من تفضل شعبة ثم وجه على شقك الايمن ثم قال اللهم اسلمت وجهي اليك وهو صبري اليك وجهت ظهري اليك رغبة ورهبة اليك لا لا ملجا ولا منجا منك الا اليك امر بكتابك الذي انزلت والشيء وتبين اليك مت على الفطرة قال فرددته لا تذكره وقلت امنت برسولك الذي ارسلت قال وقل امنت بنبيك وانا حضرات دين معلومات روايات بالمعنى معنى هذه قرأ على برسولك الذي أرسلته وبغمر مبارك آمنت بنبيك الذي أرسلته लेकिन नूर उलमा हुई जिन्हें रिवायत बिलमाना जायज़ थे रिवायत बिलमाना दे माना तो खुदा हाजिर नूर रिवायत बिलमाना अक्सर ये ताशे रसूलुल्लाह मुबारक पूरा अल्फाज क्या तैयार ना हुजूर तक़ऊद बदे जुलूस हुई सुब जुलूस बदे असुबी के फहम नदा हुई किदा ना रिवायत सुने पूरे सुकेन ना हुई तो खान ना हुई सब जुमला मख जुलूस तो की हो लेकिन हदी इन्नमा अमालु बिन्नियात व ज़िक्र हदी इन्नमा अमालु बिन्नियात जो ज़िक्र हदी इन्नमा लिकुल्लि इम्रिइन मा नवा व ज़िक्र इम्रिइन मा नवा नदी सरफ माना के पर वयरा उलमा क़ैद के रिवायत में माना बासो कई कि माना और मफहूम और असरार और अरबियत हुईगी जब हुजूर पाक का फसाहत बलागत कलाम दी गैर फसीह होना करते नजर तवली हुई नो या मुद्दल ताकीद और पे जितना पर बिलफज के बिलमाना बने क्यों जवाब और तखसीस छो और यादा कि बेहतर अदा इस्तेमाल बात हुआ है हरमत तली समाना दालका तो बेहतर और दरूर नकुल जवाब मौलूम अगर देखे माना बदल शवा रसूलुल्लाह मुबारक को सिफत दाल साबित कर सके यो नबुवत अव्वल रिसालत और दब रसूल कल्लज़ी अरसलत सिर्फ सिफत द रिसालत जिक्र तो नबुवत की बनी बना अगर रसूल कल नबी कल्लज़ी अरसलत तो कहता है कि हर रसूल नबी भी और सराहतन तसरीफ पर नबुवत होने शवा करना तो बड़े वजह बात दे और बसे शाह وهذا حديث حسن وصحيح وغيره من غير وجه القضاء رضي الله عنه من الروايات ذكر الوضوء الا في هذا الحديث وبه قال حدثنا عبد الحميد قال حدثنا محمد بن اسماعيل بن ابي قال حدثنا ابن ابي ذئب بن ابي سعيد البراني عن معاذ بن عبد الله بن خبيب بن ابي رضي الله عنه قال خرجنا في ليله مطيره وظلمه وظلمه شديده نطلب رسول الله صلى الله عليه وسلم يصلي لنا قال فدركته فقال قل فقل شيء ثم قال قل فقل شيء قال قل فقلت ما اقول قال قل هو الله احد والله الذي حين تمسي وتصبح ثلاث مرات تكفيك من كل شيء हर शे पकेरा शैतान बीमारी जन्नत जादू सिहर जहानत बदन के खलक दरे जादूगर और परे दमन वाला किसी गिरदी मारता दर पैगंबर का खबर नमाज शे पर कर दे सारा मां है मुआविज़तैन और कुल वल्लाहु अहद दे देकर सारा के पास है वो मां आप जो देखिए क्या और पर रिवायत के पुरिया वल काफिरून मसरश्ता पर उनके दा सलोर वाला है बस पैगंबर सा कि रसूलुल्लाह मुबारक फरमाई तकफीका मिन कुल्ली शै तकफीका मिन कुल्ली शै न तकफीका पैगंबर में ईमान ले और तब द क्या दे रखा तो रसूलुल्लाह मुबारक तरफ खुदा से की यकीन मजबूत साथ है असल की वजह नहीं कि मुला से नला रे गलत विकार अल्फाज आया नुस्ता यकीन राशि किदा आपको सरी ज्यादा और दिए को यो खलक की यो फायदा है इजाज़त की नूर से नहीं लेकिन इसका यकीन रश और रूहानी असबाब की यकीन लगा है माजिब की नहीं था कचरते जब स्क्रीन बोले और या पहुंचता और पे यकीन और इत्तेकाद भी नहीं बोला रहा बस और रूहानी असबाब की यकीन अना इंद ज़न्न अब्दी भी पाला बिसी गुमान का रसूल तो यकीन तो इजाज़त की नूर इसम नहीं लेकिन इसका यकीन का भी जिस तरह इजाज़त और गुजारा पे खलक दवाई होती है और चाहे कि वह क़याम करके सिर्फ दाखल रसूलुल्लाह मुबारक सल्लल्लाहु अलैहि वसल्लम बिमुखु या तब जाना हुआ है मतलब तारे जिस तरह यकीन नहीं अदा कर कई नुकार बिकेगी नो दा तब तशरीफ नो बस्ता बदी यकीन रहे और तब पैगंबर दरबार नहीं जाता है तरावियान बजरिया रसूल दे हदीस पैगंबर की तरफ नहीं जाता खबर है बड़ी अमल करे मौलाना सिर्फ सार तरीदा रवाए मकाम खुदा नमो इस फिक्र में करे
टेंशन माफ है किताब हो जो सेहर हो जो जादू हो जो ज़बरदस्त ना जो शुरू अस्पताल के दाखिल तब 2006 खबर हमारे दोस्त ने खर्चा देने मुझे खुशहाल माला गैर भी जो आमिल जो गलत दे ये मातो की खुशी से पे जादू करे और तो बोलता है ठीक है विद्युत अस्पताल का तरावर पहले का पमा जादू निष्ठा ज़दा मुआविज़तैन और दावे दा तमाम मामूलात पमा जादू मादू निष्ठा से देना पैसे वाले अगर बिल्कुल बियारा वी पैसे ना वाला को मैं बोल रहा हूँ बराश $10 रुपए वाला ना है मक्का खैर पमा बिना वाला करे रहते हैं बस बिया तो दे दे गरीब बस बता तमाम का चीप रहा वाला मसोल विताना पैसे दिया ना पैसे ना प्रेद के सब अमल दलो की क्या ये जादू दिखाता है मैं तो नहीं क्यों मैं जिससे बिना वो सब सड़े आलिम अगर सराह गरीब माँ बहन दमों ना हुआ जो और सामान ले ऊपर लो इलाज के सब चीजों ना हुआ जो विधि तने गोरा ले तब हमें करते लगता तो चीजों ने मोड़ी जो ऊपर इलाज के वो क्या जो लोग बिल्ली के तंदा दिया ना सड़ी ना इलाज ताकि नज़ियात शो अगर तब ये तो कोई बेकार था मैं वो रम दिया बीमारी नो रम दिया दस मुसीबत को यार उस तो अगर गरीब को बाहर नहीं आता यार उस तो पता लगे था 2006 खबर था शरीर रुपए देने शरीर 24,000 रुपए देने अगर ये वक्त जाती ना कि 15 लाख रुपए मैं माँ बाप ने जोड़े तो मैं नहीं जोड़ तो ये आने ना जैसे जामियों पास जब बोले हर कहाँ ये बच्चों में मत ना होता बात बता चलिए जो प्लान की मैं 7 लाख में देखा था किस तरह चलो 10 लाख की नहीं खराबी बस तेरा काम में कोनो ज़्यादा रावाले काटा है और ज़्यादा ना कभी दाखारोले नूज़ करना बस मरम और जुमान लगे में तो पूरी हाथ पकड़ना पामा से चल की ता hari bila syaitan asal kisah kita itu kabar बदलाव मैं बात पैसे की मशहूर ना देवशा मैं माता ताता मालूम ने ये जाके रहता करूँ कि सामान दे उबास वे बस अगर बदौर में उबास है बच्चे अगर बदौर पैसे दे उबास तशर में दे ना कि माँ पसंद वे अम्मा होते ना कि वाला कोई मैं उबास ऐसे उबास चंद्र है रोज से नूर में नूर है ना सुध गुना का नहीं जितना मैं देना ज़्यादा उसका नहीं उबास और ने पैसे में जवाब है और भी बितावा ने बताया कि क्योंकि मैं खुदा के साथ कर रहा हूँ हमारा मसला दादा सीजन है क्या हमारा यकीन ने पड़ी सीजन जब ये नंबर से भी ऐसे मुश्किल नहीं अगर समझे पैसे रहो अब यार हमारा दोस्त का पहले भी जमा बोलता था ताल्लुक तेरा बर्बाद मैं कंदला क्या ना नहीं करना मार बना तो दादा बस करते या दुगर बस करते तो दादा दबुनो ने कारण को साबित थी इजाज़े में रोकन को सारे pada nekat salihan bifadi warkani kisah dari kita खुदा द पैगंबर द तकून बेहतरीन दम बनिश्ता मजबूत यकीन साथ मजबूत इत्तेफाक साथ और दी वजह ये रखिनो बता चल रवान और बदबलोस बरम बदल मर्शी अल्लाह की गुमादरा के मन से बाबू राठी बजेगा और शैतानी वसवसे करता है शैतानी वसवसे यारब दलालो और मेरा वाक़ई तो पता मैं मगर उठे क्षमा ताकि ठीक की kita शैतान वाले मकान के बुद्धि वाले तो ना जोड़ा करे tapi awak syaitan mereka ada jalan dalam tu jika ada jalan dalam syaitan diuji tu diuji nuri cuma beragam dalam tu jika budaya asal mulai dari jurabi makwi khobar ada terus ke tu perlu pilih ke gerdi jika mana ada dana waktu kita jalan dalam waktu lah apa dana waktu kita tu jalan dalam waktu yang nuri ada hal bukan ada yang ini cara yo numi khawatir dah dah badu ये खान बोला बात हो बस अरे कब बात हो बात है तो बात हो बात हो नहीं सरो बुज़र्ग सरो दिखवा लेकिन तभी भी क्या हो रहा है और तो पक्को दर्द ना लो कि नहीं खरीद वफात शो ये 10 लोग ना कि नहीं वफात में कोई सबब बड़ी नहीं बीमारी तो जितने कोई सबब दे बीमारी है तो तब से जोड़गी तो खबर ये तो सहाबा दा पैगंबर खबर नजरी जब पैगंबर ने द्वे शख्सियत कर kita tabi'in sahabat qabrun ladzi tidak para kita dasar spesialis ada qabrun ada apa ada kullu ada danu ada mashuman spesialis ada yo komandu kita bibi saya ada agar mashuman spesialis ada mashuman di Afrika ke kare तो खबर दादा मन खा लगी
هنا خلاص من كده بدعات دي او اعتقاد سره كده تاثير ولې شرکیات دي دا سيدنا حرام قطعي د دې سيدنا ځان ساته دمونه استعمال کې بالکل بل چاته یادای عمر شمال پای سره مارا نه یادای بالکل هغه سره یو تام دي هغه مخکې نه روان دي او دا چې یو نیک سړی هغه په دې خواري کړی هغه په عمل کړی هغه اجازه بل دا بل نو د وسرستا یقینا مرګري شي چې په روح ما فکر جوړ د کړی یا شوی چې ما تم کې نو فشل قرآن الله پاک سره واچ انا عند اصل شيء انا عند ظن عبدي به بس صاحب هغه یقینا بالله وجو خبر خلاص نو د اجازه مشته د مونږه مشته نه دي نشته او اجرتم پېشته ماره تمام کې خبر خلاص کړی نو اجازه راځه کې وګورئ د دې قیودات لاندې جدا کم قیودات لاندې وي خدای ابا ورسره بلا شیشکا ګډه دلمازا حایزا او خلق غیر مزي او ما دمونه واچ خدای دې قسم په دې په پنجاب کې بیرانی زیارتونو سره ناس دي خدای او سړی وردي او په سمو دمونه اچي او دا بیرانی او هیڅ سحر د کړي هغه سحري اعمال کوي بس خلک نه کوي ورپسې ښه هذا حديث حسن صحيح رأي من هذا الرجل ابو سعيد البرمي واسيد بن ابي اسيد وبه قال حدثنا ابو موسى محمد بن المثنى قال حدثنا محمد بن جعفر قال حدثنا شعبة عن يزيد بن حبيب عن عبد الله بن بشر رضي الله عنهما قال نزل رسول الله صلى الله عليه وسلم على ابي قال فقسم من ايدي طعاما فاكل منه فقوتي بثمن مكان ياكله ويلقي النواب قال شعبة وظني به إن شاء الله وأنا بين أسبوعين ثم أودي بشراب مشرقه ثم ناوله الذي يأتيني قال فقال بما أخذ بكتاب دابته مدعونا فقال الله بارك لهم بما رزقهم واغفر لهم وارحمهم هذا حديث حسن وصحيح وبه قال حدثنا محمد بن إسماعيل قال حدثنا موسى بن إسماعيل قال حدثنا حفص عمر الشمي قال حدثني ابن عمر بن مرة قال سمعت بلال بن يسار بن زيد قال حدثني أبي बता से चलो कमा मैं टीजर ने दादा चलो तब ने हम चल पड़े जमा किया عن جابر رضي الله عنه سمع النبي صلى الله عليه وسلم يقول من قال استغفر الله الذي لا اله الا هو الحي القيوم واتوب اليه غفر الله له وان كان فر من الزحف هذا حديث غريب لا نعرفه الا من هذا الوجه وبه قال حدثنا محمد هنا كبيرا بلا بغي ومن غير جنس الحقوق والخاشعه وبه قال حدثنا محمد بن غيلان قال حدثنا عثمان بن عمر قال حدثنا شعبة عن ابي جعفر عمارة بن خزيمة بن ثابت عن عثمان بن حنيف رضي الله عنه ان رجلا ذليل البصر ياتي النبي صلى الله عليه وسلم وقال ادعو الله ان يعافيني قال ان شئت دعوت وان شئت صبرت فهو خير لك قال فادعو عثمان فما هو يتوسل فيحسن وضوءه ويدعو بهذا الدعاء فيحسن وضوءه ويدعو بهذه الدعاء اللهم اني اسالك واتوجه اليك بنبيك او تعالى متوجه بنبي محمد صلى الله عليه وسلم ورا دين البديل پر مفهوم ځان کوي کې د توجه کوم د نبی محمد صلى الله عليه وسلم چې نبی رحمت دې اني توجهت بك الى ربي الله رسول الله متوجه کوم په حاجت بلکې هذه لتقديري اللهم فشفعه فيا الله نسوالك جمال اذا ما استا شفيعي نو بیا بدل دعا وکم نو خدای به دې جوړ کړي تاسو په کې په خبر بیا بدل څوک ګور ان شئت دعوت و ان شئت صبرت مخکې وکړه ان شئت څو خبرې شوي نو دی وته سوي دی وته وي باجه نه فهو خير لك قال فدعوه ما دعاؤك بخد دعاء لكم بلا ولا شاء الله نسوالك جمال الله استغفر حق شفيع وغيره الله نسوالك کہ اللہ دا توسل شو بدعاء النبی صلی اللہ علیہ وسلم اگر کہ توسل پر ذوات فاضلہ ہم جائز ہیں علماء دیوبند توسل پر ذوات فاضلہ علماء دیوبند لیکن اگر احیان مقام ہوا تیرو جائز ہیں لیکن دا توسل پر ذات نہ دے دا توسل پر جا سر دے فدعا رسول اللہ اللہ تا قوہ ہے کہ اللہ لما پیغمبر شفیع کرتا اللہ تا قوہ ہے کہ اللہ ادعو الله ان يعافني نبي اسوي ان يتوضا فيحسن وضوءه ويدعو بهذه الدعاء لك مسألة غران وضوء جوړې اللهم اني اسالك واتوجه اليك بنبيك بدعاء نبيك پیغمبر را کوي دي
وصل محمد نبي الرحمة إني توجه بك إلى ربي توجهكم فتاة الله رسول الله فلتا إنت دعاء ما رفتاوكي لكما يزورا جانا في حاجتي هذه لتغذي لي يا الله ما رفت اللهم شفعه يا الله بغمرنا ما شفيعه قال لك ما دعاوكي اللهم شفعه بغمرنا كنت لا توصل بذات رسول الله مبارك ممكن انكار نكم لكن يا اللهم شفعه سمعنا شوال اللهم شفعه كما شفيعه قال له كما دعاوكي وهذا مصدر يخدع باجوليكي दोनों हदीस साकित थे आगे नफस रागले ने पैगंबर ने दुआ मुफ्तिला पैगंबर दुआ करेगा तीनम साकित थे कि आज खुदा जोड़ करेले और बस ऐसा هذا حديث حسن صحيح غالب لا نعرف الا من هذا الوجه من حديث ابي جابر غير القطني وبه قال حدثنا عبد الله بن عبد الرحمن قال اخبرنا اسحاق بن موسى قال حدثني معمر قال حدثني معاويه بن صالح عن زهره اعمال صالحه وقصد الى مولانا سيبا حديث الغار يعني حديث الغار क्या कदरे कसान कार क्यों अरे ऊपर अमल वसीला और तवस्सुल फजात बांधन भी आए थे बोले मौलाना साहब अगदादी शिकोरा रसूलुल्लाह मुबारक पैरा वस्तो आओ अबू तालिब बकोदरा उनकोला दा कित कि अबू तालिब अमल दे पैगंबर मुबारक सर मखकने दे पैगंबर माशूम उरुस्तो देकर गए रावी ने उरुस्तो देकर गए बुखारी की निमी नहीं क्या सिंगल है लक वअबयद युस्तस्qal गमाम बिवजहिhi सिमाजुल यतामा इसमतुन लिल अरामिन أول الله هذا عباس جرا واستبارا نكدا عمر نسوي ورتا ويا الله ز أنا تلقما بعم نبيك أن تسقينا نقدم عباس أخلي نبزات توسل شو أو ذات جمدين لكن علماء وي كده بس عباس ندي ده سيقولوا كي أتوسل إليك بالعباس أتوسل إليك بعم نبيك बताओ लगे जदा पर हकीकत के 50 तवस्सुल दे पैगंबर नो खैर अगर उनके इनकार न करो दादा उलमा देवबंद आगा मशहूर अकायद किताब सुन में मुहन्नद को बोले किस्ता इनकार नहीं था वला का मुद्दलीन बाद हजरत इस्तिदलाल है नदा इस्तिदलाल दुरुस्त देखा दा तवस्सुल 50 सर दे लगा बिदुआ नबी के अल्लाह का तवस्सुल क्या कि अल्लाह तमाम पैगंबर शफी का और पैगंबर तो वो किता तवज्जो को पता है रसूलुल्लाह मुबारक फरमाए किता हुआ है और बस ऐसा माना سمعنا ابا رضي الله عنه يقول حدثنا عبد الله إني أتوجه بك بدعائك إلى ربي شابتي انه سمع النبي صلى الله عليه وسلم يقول إشكال نشتا لازم تحكي هذا النبي عليه السلام حضرت عمر توني كما دعاء توسل بدعاء سر एक फिर इख्तिलाफ निश्ता और बस ऐसा يقول أقرأ ما يكون رب من العبد في يوم الليل إلى آخر البيت ستوضع تكون ممن يذكر الله في تلك الساعة فكن هذا حديث حسن وصحيح غريب من هذا الوجه وبه قال حدثنا أبو الوليد الدمشقي قال حدثنا الوليد بن مسلم قال حدثني خبير بن معتنى أنه سمع أبا دوس يحصل به وحدث عن ابن عائد يحصل به عن عبارة بن زكرة رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إن الله عز وجل يقول إن عبدي كل عبد صحابي نبي كتاب के हां يذكرني ولا تذكرنا ويانا عند القتال هذا حديث ولا تذكرنا وجبل هم مثل صار غير خكرت وي مراد ان تكذب دي قرن خكرت وي غير يا خكر بل سنه مباربري بل مثل صار مولا في الجهاد की जिहाद की عند القتال دي وقت مخابره قبل يجينا لا نقص ضمان نتيري ألا مولانا شاب هذا حديث غريب لا نعرف الا من هذا الجواز اسناده بالقوي وبه قال حدثنا ابو موسى محمد المثنى قال حدثنا ابو بجري قال حدثنا ابي قال سمعت مسعود بن ذلك يحدث عن مولى ابي شريف عن قيس بن سعد بن عباده ان ابا رضي الله عنه عمده الى النبي صلى الله عليه وسلم اخبر به النبي صلى الله عليه وسلم قال صليته وذكرني لي وقال لا تدلك على باب من ابواب الجنه قلت بلى قال لا حول ولا قوه الا بالله طريقه الوصول طرق الوصول الله رحمته هذا حديث حسن وصحيح غريب من هذا الوجه وبه قال حدثنا موسى بن حسان عبد الرحمن وغيره عن قال حدثنا محمد بن بشر قال سمعت عن ابن عثمان عن امي حميصه بنت ياسر عن ابن عائشه رضي الله عنها قال المهاجر عليه قال لنا رسول الله صلى الله عليه وسلم عليكم بالتسبيح والتهليل والتقديس واقيت بالانام الانامل وبعد ذلك ما بجرى نزكي عبد الانامل وخير انا عبد الانامل اغني بل يكون تشبيها وكالتسبيح هذا انامل ولينا لا انامل ولينا خذ التسبيح بلا سرها فانه مسألة قوس بديكي और दूर तक
طلب پتی کیږي خبرې به ولا تقول او د غافل مگر دی د الله رحمت په نبا یې ترک کې نسيان مراد ترک دی شابه هذا حديث انما نعرف من حديث عن ابن عقبه وقد رواه محمد بن ربيع عن ابن عقبه وبه قال حدثنا رسول الله الجهزمي قال اخبرني ابي عن المثنى بن سعيد قال حدثنا انس رضي الله عنه قال كان النبي صلى الله عليه وسلم اذا غزا التمن مټي په موټو سړی مضبوطي مدد مې وکړه وانت نصيري نصرت بمال بدن ټولو کې وبکستا په سبب جهاد کوم د مال لپاره بچو لپاره دنیا لپاره نه کوم هذا حديث حسن غريب وبه قال حدثنا ابو عمرو مسلم بن عمرو حدثنا بدني قال حدثنا عبد الله بن عبد الرحمن بن ابي حميد عن عمرو شعيب بن ابي عن جده رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم قال خير الدعاء دعاء يوم عرفه وخير ما قدر النبيون من قبل لا اله الا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير هذا حديث حسن غريب من هذا الوجه محمد بن ابي حميد ومحمد بن ابي حميد وهو ابراهيم الانصاري المالكي وليس بالقوي عند اهل الحديث.